يا فزاع طالبك room، وصدقني ما راح يكون ال room سهل. يا هلا والله بالاسطورة وهم، ارحب. السلام عليكم، هلا والله فزاع. وعليكم السلام، ارحب يا وهم، تفضل امر يا حبيبي. فزاع طالبك room، وصدقني ما راح يكون ال room سهل. حبيبي يا وهم، شكلك اخترت الشخص الغلط، لكن تعال وربي لخلي الخوذة حقك تغني headshot. يلا على ال room. وهنا يا حبايب بدأ ال room بيني انا وبطل العراق وهم. نفس ما شفت يا حبايب اول headshot في راسه، والان راح ابش عليه. حبيبي يا وهم، ما تطلع من ورا ال cover، نسيتني انا سيد ال cover. حياتي. The blue team has scored for the first time. ال kill الثاني دشيت عليه ودفعته damage، لكن راح يصدمكم في النهاية. Reloading! والله حرام مو طبيعي، ايش ال ping اللي معاك يا وهم؟ انا ما اعتقد ping 0. الان دشيت على ال kill الثالث، ونفس ما انتم شايفين شالني طلقتين. I need a weapon. ونفس ما انتم شايفين دشيت على الان، بس البشه كانت بشه غبيه. شوف الان كنت تعطيه ال kill كانه ببلاش. يا اخي ايش هذا؟ حتى ال kill الرابع اسوي وياه dodge ما ينفع معاه، ايش هذا؟ وللمرة الخامسة دشيت عليه وشلته كمان، بقي و headshot. Reloading! حبايبي بالله ركزوا على هذه اللقطة، الآن بيشيلني من ورا كذا، ايش هذا؟ وهم حبيبي بالله اطلع اطلع، بس اطلع انت، بس اطلع. يلا شوف ابلع. No mercy! يا ابو حمد. Nice shot! Cover me! طبعا يا حبايب مهما خصمك زاد عليك بالكلات او بالنتيجة لا تستسلم ابدا، وحاول تسحبه بطريقة ذكية. شوف الآن كم دمجني وهم، كيف بجيبه. ابلع. Dead! Reloading! وممكن تبش على خصمك بطريقة غبية وتخسر ال fight معاه. Nice shot! يلا يا اخي سمعنا طرب headshot، يلا. شكلي ازعجتكم بالتعليق على المقطع، لكن الان بخليكم مع المقطع، مشاهدة ممتعة. اسمع، لا تنسى تشترك في القناة، تفعل الجرس، تفعل like يا وحش. Remember, I used to be a kid that every day would get rejected. That was painted on the song. I feel immortal. It's pencil Team is in the lead. different portals. Killed! It's me and I by myself. I'm down the ride. I'm taking on the top. Tsunami, get you to stop. No mercy! Leaving everything else behind. I got something to prove. I'm just riding the world. No, I ain't running. I'm just riding Reloading! The blue team leads with 30 seconds left. Target down! Killing spree for the blue team! Blue team victory!